السلام علیکم سنگت، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ خیریت ہے؟ خوش ہو؟ فٹ ہو؟ تساں کوں پتہ تاں لڳ ڳیا ہوسی جو فوٹ منڈرو ودوں تھئے، فوٹ منڈرو ودوں تھئے تے ول موسم کوں ݙیہدے پئے سو، ایسا سہانا موسم بݨیا کھڑے۔ تے دوستو دعا منگو بارش آوے۔ چوہدری کیا ٻیٹھا کریندیں؟ چوہدری یار ہک ݙوہڑا سݨا۔ کیا ہے ہݨ؟ چوہدری اونویں سارا ݙینہہ ݙوہڑے آہدے، ویڈیو بݨائی پئے، لیکن میݙے کٹھے مرکا ویڈیو اچ نہیں آندا۔ نیویں سݨیندا ݙوہڑا؟ وساخ تے نیویں آیا، کیوں؟ ہیں؟ ݙیکھو، اوں ویلے ایکوں سݙیم، جالو متاں ملی روٹی یا چاہ کھوالݨی، کوئی مسئلہ کیا نہیں، توں اوسیں نا اُݙے۔ اے چوہدری اوسی نا ولا اُݙے جالو۔ چوہدری توں ٹیٹ کڈھ۔ تے مرکا فل ماحول والا موسم ہے، جمال ملیر کٹھے ہوئے، ملیر موسم دا حال ہے۔ ملیر موسم اڄ وی آئی پی ہے، زبردست ہے، بالکل۔ موسم سہانا موسم دا، جیݙو کیݙو وی آئی پی بݨیا ہوئے، بارش نہیں پئی آندی۔ بارش ݙیسی اللہ۔ بس تقریباً آوݨ والا ہے بارش۔ بارش چندھارو بݨیا ودے، مرکا تساں اپݨے پاسے حال ݙیسو، اوݙے تلے والے پاسے وی رغام زور دا ݙسدا پئے۔ تے اُݙے میں نا بارش ہے جیڑھی اتھاں کائنی۔ تے ہݨ ݙیکھ چوہدری ݙوہڑے آہدا، ٹھیک ہے چوہدری توں ہتھیں آؤسیں۔ اے مرکا بݨدا پئے وے سامݨے کیڈٹ کالج۔ اے ݙیہدے پئے سو تلے اتھاں، اے سارا ایریا کیڈٹ کالج دا ہے۔ ٻیا ملیر ٹھیک ہی، خیر ہے، خوشی؟ دعا شکر ہے ملیر، اپݨے حال احوال، اپݨی زندگی دا۔ زندگی دا کیا حال جو ملیر، اتھاں گرمیاں ہن، تتیاں بھا ہوائیں، تیکوں پتہ ہے، ݙٹھا ہویا تیݙا علاقہ ہے۔ گودا تباہ کیتی پئے ساکوں۔ قہر ہے خدا دا۔ چھڑا قہر تے نہیں، گرمی دی او چاٹاں مرندیاں، تتی بھا ہوا۔ بالکل، بالکل۔ اتھاں ماحول ہے، چلو بندہ تتی ہوا تے نہیں گھلدی۔ ہوا کائنی باقی۔ ماحول۔ ہے۔ ناچے۔ ہاں، ٻیا تے کنٹرول کیا کریندے؟ تے مرکا چس چیندے ودے سے پیدل دی موٹر سائیکل کھڑا کرائیں۔ موٹر سائیکل تے ویسے چلا ہی نہیں سے سڳدے، تیکوں پتہ تے ہے پیا۔ نہ، نہ، ویسے کھڑے پئے، ویسے ہی آ۔ اور ساریاں کوں پتہ یار، بندہ ویسے کھڑے پئے۔ کوئی 230 دا لیٹر ہے، اتھاں تاں 250 دا ہے۔ تے بس ایویں ہݨ ٹائم پاس ٹرݨ نال کرݨا ہے۔ تے بقایا سنگت بالکل فٹ فاٹ ہوسو، مزاج ٹھیک ہوسن، تکڑے تازے ہوسو۔ تے موسم گدا فوٹ منڈرو وی آئی پی ہے۔ تے جیڑھے دوست فوٹ منڈرو ہوون تاں کمنٹ لازمی کریسن۔ ایݙے ملیر زور دا جیویں بارش ہووے، اندھارا کیتی پئے۔ ہاں، ہی پہاڑ والی بارش جیڑھی ہوندی ہے۔ ݙیکھوں اڄ اساں ہی آئے ودوں متاں اللہ ݙیوے۔ او سنگت، زندگی دا مقصد ہوندا ہے کھاوݨ، پیوݨ، ٹرݨ، انجوائے کرݨ تے چکر شکر لاوݨ۔ کیݙے چھکی ویندو سئیں؟ ہاں؟ کھول لیدا جوان کوں، ڈرائیوری ݙاند دی سی۔ ہاں، ڈرائیور ہے، پکا ڈرائیور۔ فل۔ ہاں، چل، پھر، چل، پھر۔ چابی لا، پھر، پھر، چل۔ ہاں، چل نہیں۔ ہاں، شیشہ بھی دے، شیشہ بھی دے۔ بس، ٹھیک ہے۔ اے ٹھیک، چلے موٹر، چلے موٹر۔ ہاں۔ ریسا دا، ریسا دا۔ ریسا۔ معافی، معافی۔ یہ آخری ہے۔ ہاں، موٹر ہاں، کٹ، موٹر کٹ، کٹ، کٹ۔ واہ، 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 واہ۔ ہاں۔ نہ، نہ، ٻاہر رہسی اڄ، جیڑھے ویلے آوے۔ پتہ کیڑھے ویلے آوسی؟ بس، تقریباً رات دے 12 بجے بعد تو آوے۔ اے بجلی ہے، رات دے 12 بجے آوسی۔ بجلی نہ آوے جاندا رات دے۔ اے حال شبو ٹھیک ہی خیر ہے؟ الحمدللہ، امن سے۔ موسم کوں کیویں انجوائے کریندے پئے؟ بس میں تے فورٹ منڈرو دا موسم وی آئی پی ہے۔ ایویں نا؟ الحمدللہ۔ اڄ ولا تاں زبردست بݨیا پیا۔ اڄ میں نا بارش دا امکان ہے پورا، پتہ کائنی۔ پہلے زور دا رغام مال لا ݙیوے۔ بارش کائنی جھڑ ہے۔ کون پچھدا پئے؟ تیݙے علاقے آ کیویں وے؟ کجھ ٻاہر والے پچھدے پئن، اتھاں جھڑ کائنی تے جھڑ تھئے۔ اتھاں دا موسم وی آئی پی ہے، ٻیا پتہ کائنی بارش تھیوے نہ تھیوے، موسم وی آئی پی ہوندے۔ خیر، الحمدللہ۔ اللہ وہی صحیح۔ ݙے حال ملیر۔ الحمدللہ ملیر، توں ٹھیک ہیں، تکڑا ہیں؟ خیر ہے ملیر، موسم زبردست ہے، اتھوں دی جیڑھی ہوا ہے نا، 5-7 کلو شاپر ہے پئی ڄلسوں تھئی ولا اپݨے منہ کوں ڄل ویسوں۔ فٹ ہے۔ ہوا اتھاں گرم تھی ویسی۔ نہ وے، کہیں چیز اچ برف ہے یا کہیں چیز ہے کوں ڈھکی ویندوں، کیا کروڑ ہے تتی۔ برف اچ اتھاں ہی ٹھڈی تھی ویسی۔ تتی بھا ہوا ہوندی ہے، خدا ایویں لڳدی ہے نا، جیویں چاٹاں لڳدیاں پیاں ہوون منہ دے اتے، شٹک پٹک ہوندی ہے۔ ٻے دا پتہ نہیں، میں نواب کوں 150، 200 کلو۔ اچھا۔ بوجھا کھن بھریندے اس تے ملر کیا کروں؟ یا اتھاؤ کنے پائپ گھن ویندوں، چوکھا سفر ہے۔ ہاں، پائپ گھن، پائپ جو سی پیا۔ پائپ وچ گرم نہیں تھئے۔ پائپ بھلا گرم تھی ویسی ملر۔ پائپ وی ربڑ دا ہوئے، لوہے دا نہ گھنسوں۔ ہاں، کوئی ترتیب کرݨی۔ تیری شے دے پکڑ ویندے۔ جیڑھا اڄ کل دے حالات بݨے کھڑے نے۔ ویسوں سی۔ کوئی ترتر کرݨا تھئے۔ یا گندیاں بسترے بندہ ہی نہیں چاہے اپݨے حالے ہولے۔ کوئی کرݨا نہیں، ٹھیک ہے۔ ٻیا مرکا ٹھیک ہو، خیریت ہے، خوش ہو، فٹ ہو، امن ہے، مرکا ودے سے تئیں فورٹ منرو، انشاءاللہ ویڈیو شیڈیو بݨیندے ودے سے ماحول دیاں۔ تے سویرے اتلے فورٹ منرو تے وزٹ کریندے سے، اتلا فورٹ منرو تہاکوں ݙکھیندے سے۔ تے بیک کیمرے دے نال ولے ولا تہاکوں ݙکھیندے سے۔ وعلیکم السلام۔ ہاں۔ اچھا شبو ملر، توں حال ہے، ٹھیک ہی، فٹ ہی، امن ہے؟ الحمدللہ، توں ݙے نواں تازہ حال وال۔ چپ کرا رے دا، اے جالو ملیر ہے، اے پرو ہے، اے وݙا وݙا ہے کہ 13 والی تے نہیں ملدا، فورٹ منرو ہی نہیں ملدا پرو۔ پرو ہی ہوئے جکے تھے پرو آخری وی ولا ایندے بعد تک پتہ کیا ہے، جہا ہی، جہا۔ جہا، جیڑھا سے آنگر ہوندا چھوٹا۔ جہا، جہا، اساں دجوک۔ یا ہیں؟ وہ دجوک کے۔ وہ جوکی ہے، وہ ہی نے بعد۔ وہ کہندے نال کال ملے پئی، بے یار کیا ہی؟ توں ویڈیو دے وچ کوئی مینڈی کیا ہے، چھوہر ہی، تیرا ویڈیو نہ آوے۔ سدھا تھی بے جونے آنگر، جیویں جوان باندھن۔ ݙے حال ٹھیک ہی، خیر ہے، خوشی، خیر ہے، خیر ہے، خیر ہے، الحمدللہ، فٹ ہی امن ہے۔ آوے نکڑا، توں کیوں کھڑی تھیا؟ ابے۔ کیا حال ہے مگر، ٹھیک ہی، خوشی؟ کون تھی؟ ماما جھوٹا تھی۔ ڈائریکٹ نہیں آودی؟ جی ہاں۔ آپ کو کیا تھئی؟ یہ آنکھیں مٹی گئی۔ تیرا چھن تو ماما تباہ کر رکھے سی۔ ہݨ کڈھݨ اڄ ہی کڈھݨ ہی۔ یہ اڄ ہے سی۔ کیویں موسم ٹھیک لڳدا پیا؟ موسم ہے صحیح ہے۔ جنہاں سٹینڈ میرے ہتھ تک گئے۔ یار توں آپ ہی نہیں ویڈیو بݨا سڳدا۔ او مرکا، اے میں ہتھ دے وچ جھلینا، 4 گھنٹے میں جھلی بیٹھا رہساں۔ تیرے پریکٹس یار۔ ہاں، اے ڳالھ وی ہے۔ اساں وی ویڈیو ڈھیر تھوڑی پوری کریندے بیٹھے تے مرکا تساں ہی بور تھئے پئے ہوسو۔ تے لیکن اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو، کمال محبتاں سارے دوستاں دیاں۔ اتنا ساکوں سپورٹ کریندو، ݙیہدو۔ تے وسدے رہو، جھوکاں آباد ہونے۔ رام ملر کیا حال ہے؟ ٹھیک ہی، خیر ہے، خوشی؟ واہ ملر، شکر ہے، کیا حال ہے؟ ٹھیک ہی، تکڑے؟ خیر ہے، الحمدللہ۔ چنڳے بھلے بیٹھے ہاسے ویڈیو بݨیندے، توں آ خچ مار ݙتی ملر، میکوں سروں۔ میکوں پتہ لڳے، خچ لڳے۔ سروں تاں چس کائنی ݙتی۔ ارے تساں جوان کوں روائے۔ کیرے کوں؟ بس جیڑھا بیٹھا ویڈیو۔ رووݨا تاں پوندے ملر، جوان دا کم ہے رووݨ، جوان روندے ولا دی جوان کوں روا۔ تساں جوان کوں رویندا پئیو، حالات ہے جیڑھا نواز جوان نہیں روندے۔ شہباز شریف دا حالات ہے۔ مہنگائی دا حال ہے اپݨی حکومت دا۔ مہنگائی کشا کائنی، بالکل الحمدللہ فٹ ودے حالے۔ کشے کائنی۔ او پچھلے حکومت دے مہنگائی، او ہاں، ہاں، پچھلی۔ 10، 15 ݙینہہ۔ ولا 10 ہے حکومت ہی 10، 15 ݙینہہ ہے، ایویں نا؟ ہاں، 15 کیوں؟ کتنا؟ 3 سال دے مہنگائی نہیں تھی، 60 دی بارے تھی ہے۔ ملر 1.5 سال نہیں وی تڳدا ہے۔ جے اے 1.5 سال تڳدے، اساں نہیں سے 1.5 سال تڳدے، اے تاں پتہ ہوئے۔ تساں 100 سال دی ٹینشن نہ گھنو۔ ملر میں تیکوں ہک ڳالھ ݙساں۔ اچھا، ݙس۔ اے نون لیگ دی حکومت کوں اے ہوئے میں مثال دے طور تے 15 تھیندی پئی ہے۔ ہک ہفتے دے وچ ایں کیتے 30 روپے لیٹر پٹرول مہنگا۔ بالکل۔ 2 ہفتے دے وچ یعنی کہ 60 روپیہ۔ مہینے دے ہوندن 4 ہفتے۔ تے سال دے ہوندن 48 ہفتے۔ میں حساب کیتے، خدا نہ خواستہ، خدا نہ خواستہ، شیطان دا مکالا ہی تھی ڳیا۔ تے شہباز شریف 1.5 سال پورا کریندے۔ جیرلے 1.5 سال پورا کر کے ویسی، پٹرول ساکوں ملسی 2170 روپے لیٹر۔ جے ایندی 30 آلی بھیݨ چدکی رہ ڳئی ہر ہفتے آلی۔ ہݨ ہر ہفتے کشا نہیں تھیندا، ہݨ انٹرویو گھنے سیف اللہ۔ آ، گرچانی، گرچانی ہے۔ اے یار اپݨے نواز شریف چنڳا ہے۔ انگو پیا گرچانی ہے دا نند۔ پیا۔ انگو پیا او گرچانی۔ ادا گرچانی۔ ان کھیدا ہے۔ اچھا، ہݨ توں اے میں تے اندازہ لئی بیٹھاں، پٹرول 2100 روپے ساکوں۔ بالکل نہیں تھیندا، 245 کولوں اتے ڳئے تے پچھے اساں ذمہ وار سے۔ ہݨ اے سمجھ 245 تک ویسی، پچھے تے ڳئے لئی۔ ملیر مہینے کھن تک 360 تک ایزی طریقے نال پٹرول the rate ہی۔ نہیں ویسا، ہݨ بس پچھو، پچھلا گیئر لڳسی تقریباً پہلی کولوں۔ 245 کلو، 245۔ اچھا، 245 تے ویندو۔ 245 تے۔ او کیونکہ عمران خان دے بندے ٻیٹھے ہے نالے کوں گیئر پچھوں تے لاوݨ نہیں چاہندا۔ اڳلا جو گیئر پچھلا ایزی کیا نام ہے؟ ساݙا اوگرا کوں اپیل ہے کہ مہربانی کر پٹرول اوگرا کوں آکھو، پٹھو تساں نون لیگ۔ اوگرا کون ہے؟ نواز شریف دا کیا تھینے؟ اوگرا ایہو نازو ہے۔ پٹرول تے رہندا بس جو۔ او شودا سستا ݙتی پئے، او ٹیکس جیڑھے ہن نا، او ایہو سستا کرے، کترے ٹیکس لا۔ ٹیکس ہن سی، ہاں، ٹیکس ہن سی۔ پر توں کیا آہدی ہیں حکومت دے بارے؟ حکومت مہنگائی آپ ݙٹھی کھڑی۔ توں کیا آہدی ہیں، حکومت ہووݨی چاہیدی ہے، نہیں ہووݨی چاہیدی؟ ہاں؟ حکومت ہووݨی چاہیدی ہے، نہیں ہووݨی چاہیدی؟ حکومت ہووے، چنڳا طرح تے حکومت ہووے، حکومت ساکوں لݙا کیتی سی۔ اے کیجھا حکومت ہے؟ ساݙے نال او کم کیتا جیویں نور نوح نال کیتا ہووے۔ اتھاں لنگر ہی کوئی نہیں گدا، لنگر تے پہلے پہلے انہیں بند کیتے، نہیں تیکوں پتہ ہووے۔ لنگر سارے بند تھی ڳئے۔ مفت والی روٹی تے گدا ہیوے کائنا کتھائیں وی۔ مفت والی ہے۔ کتھاں ہے؟ سخی سرور دربار۔ جی ہاں، سخی سرور دربار تے توں کھادن نگنا۔ بند تھی کیا؟ کوئی بند ہے، میرے ڈاٹ تے۔ جھٹو تے ٻی ڳالھ ہے، بغیر لنگر بند کر ݙتن شہباز شریف۔ او ڈاٹ دے اتے جیڑھا سیم نال نال ہا، ہیل اتاں ہے ہی کشے کنا۔ وے سارے ہوندے ایہو دور تے ڳولݨے ساکوں ایہے وین لنگر خانے، لیکن لنگر خانے لبھدے نہیں۔ ساکوں تے لبھدے نہیں، پہلے پہلے اوں لنگر خانے بند کیتے ہن۔ دوستو، اگر ویڈیو پسند آوے تاں ساݙے یوٹیوب چینل غفار بغلانی کوں چھک کنے سبسکرائب کریسو تے نال کمنٹ وی کریسو تے تہاݙے کمنٹ دا انتظار رہ ویندے۔ اللہ پاک سارے دوستاں کوں سلامت رکھے، جگ جگ جیوو، حیاتیاں ماݨو، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ تے انشاءاللہ فورٹ منرو دی کل آلی سینری، کل آلا ماحول تہاݙے نال شیئر کریسوں۔ تساں ویڈیو دا ایویں انتظار کریسو، ویڈیو کوں پورا واچ کریسو، تہاݙیاں مہربانیاں ہن گدا۔ تساں محبت کریندو، تہاݙی محبت دی وجہ کنے اساں ویڈیو بݨیندے ودے سے، بقایا یوٹیوب دے اتے تہاکوں پتہ ہے کشے کوئی نہیں، ایہو ٹائم پاس کریندوں تے نہ ہی ساݙا یوٹیوب کوئی وائرل تھیندا پئے تے نہ کوئی کشے، بس توں اساں دوستاں کوں کھلاوݨ واسطے تے ساݙا وی یوٹیوب دے بغیر ہک نشہ تھی ڳئے، ایندے بغیر ساکوں وی چس نہیں آندی تے ٹائم پاس نہیں تھیندا۔ اللہ تعالیٰ سارے دوستاں کوں خوش رکھے تے کمنٹ لازمی کریسو، تہاݙے کمنٹ دا انتظار رہ ویندے۔ بھوکاں کیڑھی تیری ڳالھ رہ ڳئی ہے؟ ڳالھ میݙا ایہو ہے، جیڑھے تیݙے ویور ہن نا، اگر انہیں دے وچ کوئی چنڳا چوکھا بندہ ہے نا، مطلب ہے سمجھدار، میݙا یوٹیوب چینل ریکور کائنی تھیندا پیا، اوندے تے جی میل دے اتے کوڈ کائنی آندا پیا، او ویندا پیا نمبر دے اتے، نمبر تھی گم۔ اگر کوئی سمجھدار ہے تو او میݙے نال رابطہ کرے، ٹھیک ہے؟ تیݙا مسئلہ حل تھی ویسی، سجی کھویسیں۔ ہݨ چپ کر ڳیا، ہݨ چپ کر ڳیا، ݙیکھ، سجی دا یار، چینل ہووے نہ ہووے۔ سپورٹ کریسن نا، اے ویور تیݙے سپورٹ کریسن، انشاءاللہ تیݙے تابعدار ہیسے۔ وہ کھجی والی ڳالھ ہے۔ سپورٹ کریسن تے پچھے انشاءاللہ تابعدار۔ کیا رولا کیا ہے؟ رولا اے جے موبائل تھی گم تے اوندی وجہ کنے او ریکور کائنی تھیندا پیا، صرف جی میل دے اتے کوڈ کائنی آندا پیا۔ ٻیا جی میل تے کوڈ بھجوا۔ نہیں آندا اتھاں۔ ݙوجھے تے نہیں آندا۔ سم نویں کائنا آئی؟ سم تے ویندا پیا۔ سم کتھاں؟ سم دا بندہ جیڑھا نا دبئی ڳیا کھڑے، او تے سم ہی نہیں نکل سڳدا۔ اچھا۔ یا اگر دبئی نے بندہ منگوا کے۔ بندہ جݙݨ اسی جیڑھا بندہ، او بندہ ویڈیو ݙیہدا پیا نا، شبو دا سم جاندے نا، او پڄ ونڄے سویرے۔ ٹکٹ کروا بھرا، جلدی آ اتھاں۔ چینلاں بند ہن۔ او کھرو دے ناں تے۔ ہیل، ہیل۔ اے ٹکڑے کوں اگر پہلے پہلے لا ݙے، کھرو پتہ نہیں، کیا پتہ ݙیکھ کے ولا۔ کھرو پیا ݙیہدے، اوندی کتی کوئی ہیڑے چ ہے۔ ٹھیک ہے دا دوستو، کہیں کوں سمجھ آوے تاں ضرور ݙسیسو۔ رابطہ کریسو تے ولا میݙے نال رابطہ۔ ہاں، کمنٹ کر چھوڑیسو۔ چینل دا مطلب اے آکھݨ دا کہ موبائل ولا ٻیا جیڑھا او تے پہلے چا او تے ختم تھی ڳئے۔ ولا ٻئے موبائل لاگ ان نہیں پیا تھیندا، لاگ ان ہی نہیں پیا تھیندا کیونکہ او پاسورڈ آندے نمبر دے اتے، نمبر جیڑھا ہے او ہے کائنا تے ہے جی میل۔ جی۔ کوڈ آندے، کوڈ آندے نمبر دے۔ ہاں، او جیڑھا ݙوجھا کوڈ آندے ویریفیکیشن والا۔